خدمت هم مثلا میمونی یعنی شروعی هست زهرا اسکی رسول میدم دوال علی کسر که من بمون چود یعنی پیغمبر بمون چود زهرا یعنی اسی سوال کنه میمونی شروع بکرو امجو علی مظلومیت بولا میمونه شروع یعنی جلو نعم إذا كومونيست بيعنا عليك هربا من الزهراء بيدك خبردار ياستا ومينا بيه ها بني مبي سوكار بيه وقلا جبريلي إذن لنا وكساوي زر خبردار دي سوال جدان سبيه وقلا دبال در زهراء علي بن غير الله دبال كسر وزهراء سي جز غوري جبريلي إذن لنا وكساوي سویان یا چند یادش چپو من دیگه خیلی من عرض بده پیغمبر مستس کره گوی که شخص زهرا کیوز لقول و اوزن رسه پیغمبری جدی که شخص وقت اپو پتا سو مزول عرب ها امت رجو پیغامی بهه من عاداها فقط عذانی لیلی بمن چوچو زهرا و سوچی پوچو نمال پوچو باید شاید زهرا سیو کسا بیچو کله کتاب مخصوص ما زهرای پیغمبری کسا دوال من چیزه زرد سویان نرم کتاب یزگوی کندن دوال دوال من اونچه یه دستور من الله کتاب سیچی برسردنا کتاب یزگوی کندن الله اکبر اردو بی اشارت یویش ببست گرم دیواری مانیرو نبرو منو محله منو زهرای آباشی برد سنون چی کسا دنیا پیزا خوزینی لب پیزا که آسم ما زهرای چیره نرگانا دیواری مانیرو نزهرای سیمون سون پسوزن واسمی چی کمه شهید چوزن الله اکبر بنیمی که این چی کنن حضرت امام حسن جامعه کسی شوخه شده کنن یعنی سم اور بزدین موش یعنی سیری حاجت بطور خدایی کنن زهرا وسیلت کنن امام حسن جامعه چونچه یادن شوخه یعنی نام سده جگه کنن اون چیز شده کنن جامعه نجاب چیزی که سوال کنن سوال میتر خدا یعنی کنه چار شده کنن یا جگه این دیزی زیر شده علی تنهایی و علی مصیبت و علی که سلوک و امیر المؤمنین زهرا سی چی کسا بیوگی امیر المؤمنین این حالت رو چیز بود های این اگر چیز یعنی دوست یعنی جوه ما اگر دیدی حاضی هدایت بکنی بابا چی بیاد یک سال سے تخت شود تخت سے جغده بمو نالا هدایت بسکن ای میر وائیس لیکن رحمت لگی العالمین و من لو چوکیات نسوی گلفتر باشد شبت علي مصائب بابا یہی بات لگی کہ ٹھوٹی مصیبت کو ساسنگی بھی کھل سکتا تھا تو ٹھوکی کرے بابا اللہ اکبر انہیں دے زہرا کو چکا سکو یا کا چھل نہ بولے کلا چھل لگا سننے رسلنی وکفنی وحننی فی اللیل علی چھل ہے علی نے دے سیر کو پتہ مسئلہ علی کا سر کو یعنی بزنس وصیت بس پیزا ام کلثوم نا امام حسن نا امام حسین نا جناب زینب لازم کله حسین دشمن کل فرمت چیزی غلط حنا دفن الوصیت بس سبب تعبیر نام زکات پالیکوس امام علی سی زهرا غسل امام علی نے چی کو اللہ اس کو فسوق خواهان یادبر گردن کردن از حیبت حتی بزمی علی سب دیگه بله زهرا ره پیغمبری بموجودی یعنی چند دفت مثل بود چند نموشید میده اومد شکایی نه علی لیلی سیمون تو بزنه
سيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون